دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، سفر کروں نال نال راجدھانی دی کہاݨی وی ݙسوں تہاکوں۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ موسم اڄ بہتر ہے۔ کل بارش تھئی ہے، بارش نال موسم ہک واری ول ایویں فیل تھئے کہ سیالا آ ڳئے، لیکن بارش وقفے وقفے نال تھئی ہے، سارا ݙینہہ نہیں تھئی۔ رات نہ، پچھلی رات تاں تھئی ہے بارش، رات دا انتظار ہا لیکن نہیں تھئی۔ ݙینہہ کوں وی کتھائیں کتھائیں کڑاواں کڑاواں بارش تھئی ہے۔ البتہ سارا ݙینہہ جھڑ جیڑھا ہے موجود رہ ڳئے تے موسم وی نکھر ڳئے۔ درخت ݙیکھ گھنو، سڑکاں ݙیکھ گھنو، ایویں لڳدن جیویں دھوتیاں دھوالیاں پیاں ہوون۔ ہݨ آندے ہیں خبریں والے پاسے۔ اڄ ہک وݙی خبر جیڑھی ہے او اے آئی ہے، the news نے وی چھاپی ہے، جنگ نے وی چھاپی ہے کہ وفاقی حکومت سی ایس ایس، یعنی کہ وفاق دے وچ جیڑھا مقابلے دا امتحان ہے، اوندے وچ ہک وݙی میجر شفٹ آندی پئی ہے، وݙی تبدیلی آندی پئی ہے۔ سی ایس ایس دا جیڑھا امتحانی نظام ہے، اوکوں تبدیل کریندے پئن۔ ایں حوالے نال ہک کمیٹی قائم کیتی ڳئی ہے۔ اوں کمیٹی نے اپݨیاں سفارشات جیڑھیاں ہن، او مرتب کر گھدن۔ اوندے وچ انہاں نے اے سفارش کیتی ہے کہ جیڑھا سی ایس ایس دا پہلا نظام چلدا پیا امتحانات دا، ہر سال امتحان تھیندے ہن مقابلے دے، اوندے وچ جنرلائزڈ سسٹم ہا، ہر بندہ شریک تھی سڳدا، جیڑھا وی بی اے کیتی ودا ہویا تے اوندے بعد ول امتحان ݙیویا تے ول چاہے او ایم بی بی ایس ہا، چاہے انہیں میتھ کیتی ہووے یا کوئی وی سبجیکٹ، انجینئر ہا یا ول آرٹس دیاں کلاساں گھن کے آیا ودا ہا، او اگر پاس کر ویندا ہا تاں اوکوں مختلف کیڈرز دے وچ کپا ݙتا ویندا ہا۔ مثال دے طور تے M B B S doctor finance دے وچ وی فٹ آ سڳدا ہا یا M B B S doctor police دے وچ وی لڳا ویندا ہا، انفارمیشن which ونڄ سڳدا ہا۔ ایں طرح دا انہاں نے ہک نظام وضع کیتا ہویا۔ لیکن ہݨ اوندے وچ میجر تبدیلی اے آندی پئی ہے کہ ہݨ کلسٹر سسٹم جیڑھا ہے متعارف کرایا ویسی، جیندے تحت جنرلائزڈ دی بجائے اسپیشلائزڈ کلسٹر بݨسن تے مختلف شعبیں دے وچ جیڑھے ماہر لوگ ہوسن، انہیں کوں امتحان دے وچ شریک کیتا ونڄ سڳسی تے اوہے ہی لوگ مختلف شعبیاں واسطے امتحان ݙیسن، جیڑھے جیڑھے شعبے دے ماہر ہوسن۔ اے ہک نظام آندا پئے۔ ٻہوں جلد جیڑھا ہے کمیٹی اپݨی سفارشات ݙیوݨ والی ہے وفاقی کابینہ کوں، تے ول ظاہر ہے ایندے اتے فیصلہ وفاقی حکومت نے ہی کرݨے۔ کݙاں تک فیصلہ تھیندے، کݙاں تک نہیں تھیندا، ایندا پتہ وی جلدی لڳ ویسی۔ اے ہے سی ایس ایس دا امتحانی نظام، جیندے بارے وچ ہک اڄ خبر آئی ہے۔ ایندے اتے انصار عباسی نے ہک لمبی چوڑی خبر the news which وی ݙتی ہے تے جنگ وچ وی اوندا ترجمہ چھاپیا ڳئے۔ ایں توں علاوہ جناب عالی ٻیاں جیڑھیاں خبراں ہن، او پنج جج ہن، انہاں نے رجوع کر گھدے ہائی کورٹ دے ججاں نے، اسلام آباد ہائی کورٹ دے جج ہن۔ خاص طور تے سینیارٹی دا جیڑھا ایشو پیدا تھئے، ترے تبادلیں دے بعد مختلف ہائی کورٹس دے وچوں اسلام آباد دے وچ جیڑھا ہے ترے معزز ججز صاحبان کوں تعینات کیتا ڳئے، جیندے وچ ہک جسٹس سردار سرفراز ڈوگر ہن، او ہن چیف جسٹس وی ہن، قائم مقام چیف جسٹس۔ او تے نال نال جیڑھا ہے جسٹس خادم سومرو تے جسٹس محمد آصف بلوچستان ہائی کورٹ چوں آئے ہن، خادم سومرو صاحب سندھ چوں آئے ہن۔ تے انہاں دی تبادلے دے بعد جیڑھی سینیارٹی لسٹ بݨی ہئی، اونکوں چیلنج کیتا ڳئے، اوندے واسطے درخواست دائر تھئی ہے۔ تے نال نال اے ݙیکھو ہݨ کیا بݨدے ایں کیس the. ظاہر ہے فیصلہ انہاں نے ایں توں پہلے ہائی کورٹ دے جیڑھے چیف جسٹس ہن اوں ویلے دے، جسٹس عامر فاروق، انہاں کوں وی ہک لکھیا ہا تے انہاں نے فیصلہ ݙے ݙتا ہا کہ جیڑھی سینیورٹی ہے، ظاہر ہے او اوندے مطابق ہوسی۔ جیڑھا انہاں دا خیال ہے کہ جنہاں لوکاں نے اتھاں حلف نہیں گھدا، جݙاں توں حلف تھئے انہاں کوں اوں ݙینہہ توں ہی انہاں دی سینیورٹی بݨائی ونڄے، جبکہ اے صورتحال بݨدی پئی ہے ایویں کہ اتھاں میکوں لڳدے کجھ اڄ کوئی اسپیشل کوئی شاید ٹیم دی آمد ہے یا جو وی ہے، کہ سیکورٹی دی وجہ توں ہک رستہ بند کیتی کھڑن، ݙوجھا پمپ دے اتے وی کارڈن آف کیتا ہوئے پمپ کوں وی، تے ہو سڳدا ہے کہ شاید ایں وجہ توں کوئی گݙی نہ کھڑی تھی ونڄے اتھاں۔ بہرحال جو وی ہے، کوئی سیکورٹی ارینجمنٹ ہے، اوندے اتے اساں کیا ڳالھ کروں۔ اچھا، ججاں دی درخواست تے فیصلہ جݙاں آسی، جݙاں سماعت تھیسی، اوندا حال حویلہ تہاکوں اوں ویلے ݙیسوں۔ تے اے سرینا چوک دے قریب پہنچ ڳئے ہیں، جناح سکوائر کوں آہدن۔ اتھاں صورتحال تہاݙے سامݨے ہے۔ ایں توں علاوہ بلاول بھٹو زرداری نے آکسفورڈ یونین دے وچ خطاب کیتے، اتھاں انہاں نے اہم گفتگو کیتی۔ انہاں نے اے ڳالھ، جیڑھی اہم ڳالھ کیتی ہے کہ انہاں نے اے آکھے کہ انہاں دی والدہ نے انہاں کوں انتقام گھنݨ سکھایا کائنی، بدلہ گھنݨ سکھایا کائنی۔ انہاں دی والدہ دا ݙتا سبق اے ہے جو جمہوریت ہی بہترین انتقام ہے۔ انہاں نے آکھے کہ انہاں نے خواتین دی امپاورمنٹ دے حوالے نال وی اہم ترین گفتگو کیتی ہے۔ اتھاں انہاں نے اے آکھے کہ انہاں دی والدہ نے خواتین واسطے عمر بھر جدوجہد کیتی ہے۔ انہاں دی جدوجہد دا ثمر ہے جو پاکستان دے وچ اینجھے ویلے وزیر اعلیٰ ہک خاتون ہن۔ اے گفتگو بلاول بھٹو زرداری نے کیتی آکسفورڈ یونین دے وچ۔ ایں توں علاوہ آرمی چیف جنرل سید عاصم منیر برطانیہ دے دورے دے اتے ہن تے ایں موقع تے پاکستان تحریک انصاف دے کجھ کارکناں نے اتھاں مظاہرہ وی کیتے، لیکن میڈیا رپورٹس دے مطابق او مظاہرہ انہاں دا کامیاب نہیں تھی سڳیا۔ ہک ویڈیو سوشل میڈیا تے آئی ہے جیندے وچ ہک خاتون صحافی سوال کریندی پئی ہے مرزا شہزاد اکبر دے کولوں کہ کیا وجہ ہے کہ پی ٹی I دعویٰ کریندی ہے کہ او ملک بھر دی مقبول ترین جماعت ہے، لیکن انہاں دے ایں مظاہرے دے وچ 50، 60، 40، 50 بندہ ہی شریک ہے۔ بہرحال، اوندا جواب تاں سامݨے نہیں آ سڳیا اوں ویڈیو دے وچ، البتہ کجھ لوگاں دی طرفوں خاتون صحافی کوں لفافہ تے پتہ نہیں کیا کیا، اے ضرور آکھیا ڳئے کہ اے وکاؤ لوگ ہن تے فلاں ہن تے ڈھمکا ہن۔ اے ہے صورتحال جناب مظاہرے دی، جیڑھا لندن دے وچ مظاہرہ تھئے۔ ایں توں علاوہ اڄ جمعہ ہے، اڄ ملٹری ٹرائل کیس we ہوسی سپریم کورٹ دے وچ، اوندا حال حویلہ وی ݙیسوں۔ باقی پی ٹی I دے حوالے نال جیڑھیاں خیر خبراں چلدیاں ودن، او اوہے ہن۔ میڈیا ٹاکس جیڑھیاں تھیندیاں پئن، اوندے وچ وی لوگ آندے پئن۔ کل شیر افضل مروت صاحب ہم نیوز دے ہک پروگرام دے وچ موجود ہن۔ انہاں دا خیال اے ہا کہ پی ٹی I دے وچ قبضے دی جنگ پئی چلدی ہے۔ انہاں دے کولوں اے سوال کیتا ڳیا کہ آیا پی ٹی I دے وچ جیڑھا ہے ݙو گروپ ہن، بشریٰ بی بی تے علیمہ خان دا؟ ایں سوال دے جواب وچ انہاں نے اے ڳالھ کیتی ہے کہ او کہیں ایں معاملے تے، جیڑھا معاملہ بانی پی ٹی I دی ذات نال وابستہ ہے، اوندے حوالے نال کوئی سوال دا جواب نہیں ݙیوݨ چاہندے۔ البتہ انہاں دا خیال اے ہے کہ کجھ لوگ جیڑھے پی ٹی I دے اندر موجود ہن، او مختلف عہدیاں تے اپݨے رشتے داریں کوں، اپݨے دوستیں کوں کھپاوݨ چاہندن۔ ایں ڳالھوں او پی ٹی I کوں تختہ مشق بݨائی پئے ہن۔ اے ڳالھ شیر افضل مروت نے کیتی ہے۔ باقی ڳالھیں وی ایں توں پہلے فواد چوہدری، فیصل واوڈا، اے سارے لوگ جیڑھا ہے پاکستان تحریک انصاف دے وچ ہی ہن۔ اے ٻی ڳالھ ہے کہ فواد چوہدری کوں پی ٹی I تسلیم نہیں کریندی اور پچھلے ݙینہاں دے وچ شیر افضل مروت کوں وی باقاعدہ نوٹیفکیشن جاری کر کے کڈھ ݙتا ڳیا۔ ایں توں پہلے انہاں کوں شو کاز نوٹس ݙتا ڳیا۔ اوندے بعد حالی تک او اے سمجھدن کہ جب تک خان صاحب خود انہیں کوں نہ آکھسن، نہ کڈھیسن، اوں ویلے تک او اپݨے آپ کوں پی ٹی I دا ہی تے خان صاحب دا ہی تصور کریندن تے انہاں دی جیڑھی سیاست دا محور تے مرکز ہے، او وی عمران خان صاحب خود ہن۔ تے جیڑھے ویلے خان صاحب نال انہاں دی ملاقات تھیسی، انہاں دا خیال اے ہے کہ ٻہوں جلدی شاید ملاقات تھیوے۔ جݙاں ملاقات تھئی خان صاحب نال تے معاملات سدھے تھی ویسن۔ تے اگر خان صاحب انہیں کوں اے آکھ ݙتا کہ میں بطور رکن قومی اسمبلی مستعفی تھی ونڄاں تے میں ہک پل یا ہک لحظہ وی نہ لیساں، میں اے سیٹ چھوڑ ݙیساں۔ اے ہن سئیں راجدھانی دیاں خبراں۔ باقی حال حویلہ خیر خبراں شام کوں ݙیسوں تہاکوں۔ شام تک میکوں تساں ݙیو اجازتاں۔ ویندے ویندے روز دی کار ہکا ارداس کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی شیئر the option we موجود ہے، لائک the option we موجود ہے تے کمنٹ دا آپشن we موجود ہے۔ تے نال نال اگر ایکس تے تساں ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس تے وی ری پوسٹ وی کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ شام کوں ول ملسوں، رب سوہݨے دے حوالے۔